أول سفارة سورة البقرة أويا نمبر آيات. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. قالوا ادع لنا ربك. قالوا ادع لنا ربك يبين لنا ما هي. يبين لنا ما هي. يبين لنا ما هي إن البقرة. يبين لنا ما هي إن البقرة. ما هي إن البقرة شابه علينا. إن البقرة شابه علينا. وإنا إن شاء الله. وإنا إن شاء الله. إن شاء الله لمهتدون. إن شاء الله لمهتدون. قال إنه يقول. قال إنه يقول إنها بقرة لا ذلول. إنها بقرة لا ذلول. لا ذلول تثير الأرض. لا ذلول تثير الأرض. تثير الأرض ولا تسقي الحرث. تثير الأرض ولا تسقي الحرث. ولا تسقي الحرث. ولا تسقي الحرث. نرمي سرويخة حرث موي. مسلمة لا شية فيها. مسلمة لا شية فيها. قالوا الآن جئت بالحق. قالوا الآن جئت بالحق. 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 فذبحوها. فذبحوها وما كادوا يفعلون. وما كادوا يفعلون. فذبحوها وما كادوا يفعلون. فذبحوها وما كادوا يفعلون. وإذ قتلتم نفسا. وإذ قتلتم نفسا فادارأتم فيها. فادارأتم فيها. والله مخرج ما كنتم تكتمون. والله مخرج ما كنتم تكتمون. فقلنا اضربوه ببعضها. فقلنا اضربوه ببعضها. دا عين او دا ضاد خیال ساته. ببعضها. ببعضها. كذلك يحيي الله الموتى.
لعلكم تعقلون. لعلكم تعقلون. اوس قواعد تپوس کوم ښه. یریکم آیاتی میم ساکن پس همزه راغی نو دلته څه کیږي؟ اظهار شفوي. لعلکم تعقلون. کوم میم ساکن پس تا راغی نو دلته څه کیږي؟ اظهار شفوي. صحیح شو. ها نفسا فدارأتم نفسا دلته تنوین پس فا راغی نو څه کیږي؟ اخفاء. بقرة لا بقرة دي کنه لام ور پس راغی نو دلته څه کیږي؟ د غنې سره بغیر غنه. ماشاءالله کوشش کوئ چې سبق صحیح یاد وګوره. دومره ټایم نه دی یا شپږ منټه شي کله 2 منټه شي ډېر کم چې په زور لس کرته وای کنه هم چې د نیمه ګنټه نه نسی ولی وای نه